بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله، اس پہ صلوا لاکھوں عليه وآله. درود، اس پہ لاکھوں سلام. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللهم بارك علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. میرے پیارے بھراو، اج دی مجلس سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے پروگرام وچ اساں خاکسار پروفیسر عبدالباسط تے میرے نال تشریف رکھدن عبدالماجد خان صاحب امجد حاضر ہے. اج دا سادا عنوان ہو سی آ حضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دا جانور نال شفقت تے پیار دا سلوک. میرے پیارے بھراو، اج دے ماڈرن تہذیب یافتہ تے شعور والے دور وچ تو کو پتہ ہے جانور نال بھیڑے بکرے نال کیا سلوک تھینا پئے. تو سا آپ دے دیو کہ کہیں ویلے کتے کو کتے نال لڑائی ودھے ہیں مسلمان تھی کریں، اساں کہیں ویلے رچھے کو بد کریں انہیں تو کتے چھوڑی پئے ہیں، کہیں ویلے ککڑے دی مرغے دی تترے دی بٹیرے دی اساں لڑائیاں دے دے بیٹھے، اور کہیں ویلے اساں مسلمان سلوینے ہیں جہرے ویلے گڈھا دے اتے اٹھ دے اتے گھوڑے دے اتے اتنا وزن لدی پئے ہیں کہ وہ بیچارے ریڑھا چھکی نہیں سکتے تے ڈٹھے پئے ہون. گو کہ این دور وچ انہاں دے تحفظ واسطے بچاؤ واسطے مختلف انجمنا ہیں، WWF اے یا انسداد بے رحمی اے جانوراں وغیرہ وغیرہ ہیں. تو دے دے اسے انہاں دے اتے چالان وغیرہ بھی تھیندے رہے ہیں. یہ اج دے دور دا حال ہے تہاڈا جڑا اساں تساں دے دے ہیں. ہن تساں ایں کہندے اج کنے 1400 سال پہلے معاشرے وچ ونجو پچھو تے کہ اتھاں جتھاں انسانے کو بھیڑے بکرے کنے وی بہتر سمجھا ویندا کو ڈیتا ویندا تے جانور دا حال اتھاں کیا سلوک تھینا ہو سی. خود اللہ سائیں قرآن مجید اچ گواہی دیندے انہاں دے حال دی کہ او کی جے ہن. تساں آپ خود اندازہ لوائے کہ ام یدسہو فتراب، کہ او اپنے جیندے جی چھوری کو دھیری کو جیلے انہوں کو پتہ لگتا کہ دھی جائیے میرے گھر، انہوں کا پیو جینے جی کو پور دینا. اور تسا اندازہ لو جانور دال انہوں کا کیا سلوک ہو سی. اور بعد میں تو یہ بھی سنا گئے کہ جینے جی داند دے کھڑے ہوئے دے وہ چوڑا کپ گھندے ہیں گوشت کہ یہ کھاؤن واسطے اساں ماس انہیں لا گھندے ہیں. اور تسا اندازہ لو کیا حال ہو سی وہ معاشرے کا. لیکن اون دور دے آ حضرت صلی اللہ علیہ وآلہ وسلم جی ساری دنیا کی خاطر رحمت اللہ عالمین ہن، نہ صرف انسان واسطے بلکہ جانور واسطے ہر سہدار شہ واسطے دوہیں جہان دے وہ سردار بن کر رہی ہیں. اور انہیں وحشی قوم کو نہ صرف انسان بڑھائے بلکہ خدا نما انسان بڑھا کے دکھا دیتے. اور اے جدی ودی تبدیلی ذرا اسا انہیں دے غلام ایک سچے عاشق صادق حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام دے الفاظ سنتے ہیں کہ وہ تبدیلی کی جی آئی ہے. یہ تسا بھی سنو ذرا. اے برکات و دعا چ دسن، وہ جو عرب کے بیابانی ملک میں ایک عجیب ماجرا گزرا کہ لاکھوں مردے تھوڑے دنوں میں زندہ ہو گئے، اور پشتوں کے بگڑے ہوئے الہی رنگ پکڑ گئے، اور آنکھوں کے اندھے بینا ہوئے، اور گونگوں کی زبان پر الہی معرف جاری ہوئے، اور دنیا میں یک دفعہ ایک ایسا انقلاب پیدا ہوا کہ نہ پہلے اس سے کسی آنکھ نے دیکھا اور نہ کسی کان نے سنا. کچھ جانتے ہو وہ کیا تھا؟ وہ ایک فانی فلا کی اندھیری راتوں کی دعائیں ہی تھیں جنہوں نے دنیا میں شور مچا دیا، اور وہ عجائب باتیں دکھلائیں کہ جو اس امی بے قص سے محالات کی طرح نظر آتی تھیں. اور میرے بھراو اے تبدیلی آئی، یعنی جرہ انسان بالکل پشتے کہ پیڑھے در پیڑھے وگڑا ہوا ہا، او کو کیویں آ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی پاک طاقت قوت قدسی نال اپنے دعائیں نال گڑ گڑا کریں کہ جہاں ایک عظیم انسان با خدا انسان انہیں کو بڑھا کے کھڑا دیتے. میرے بھراو گڑ کہیں پاس ہوئی دیکھو چکھو مٹھا ہو سی، لیکن اے جہاں گڑ جرا رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہن او تا ہر پاسو مٹھائی
ਮਿੱਠੇ ਹਨ। ਇਹ ਵਾਸਤੇ ਤਾਂ ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਖੁਦ ਗਵਾਹੀ ਦੇਣ, ਅੱਲਾ ਸਿੰਘ ਖੁਦ ਗਵਾਹੀ ਦੇਣ ਸੂਰਾ ਅਲ ਕਲਮ ਵਿੱਚ ਆਇਤ ਨੰਬਰ 6 ਵਿੱਚ ਕਿ ਇੰਨਾ ਕਾਲਾ ਅਲਾ ਖੁਲਕ ਨਜ਼ੀਮ। ਹੁਣ ਆਓ ਅਸਾਂ ਇਹ ਸੀਰਤ ਦਾ ਅਮਲੀ ਨਮੂਨਾ ਦੇਖਣ ਵਾਸਤੇ ਅਸਾਂ ਮੁਹਤਰਮ ਅਬਦੁਲ ਮਾਜਿਦ ਖਾਨ ਸਾਹਿਬ ਅਮਜਦ ਕਨੇ ਕੁਝ ਸੁਣਦੇ ਹਾਂ ਕਿ ਉਹ ਕਿਆ ਫਰਮਾਇਨ, ਕਿਆ ਦੱਸੇ ਨਨ ਸਾਕੂ ਇਹ ਅਜ਼ੀਮ ਕਿਰਦਾਰ ਦੇ ਬਾਰੇ ਵਿੱਚ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਜਜ਼ਾਕੁਮੁਲ੍ਲਾਹ ਅਹਸਨ ਅਲ ਜਜ਼ਾ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਦੋਸਤੇ, ਨਿਹਾਇਤ ਤਫਸੀਲ ਨਾਲ, ਵਜ਼ਾਹਤ ਨਾਲ ਖੋਲ੍ਹ ਖੋਲ੍ਹ ਕੇ ਇਹ ਸੁਣ ਅਤੇ ਸਮਝ ਗਈ ਦੇ ਜੋ ਅੱਜ ਅਸਾਂ ਜਾਨਵਰਾਂ ਦੇ ਉੱਤੇ ਹਜ਼ਰਤ ਰਸੂਲ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਸ਼ਫਕਤ ਅਤੇ ਰਹਿਮਤ ਦਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਪਏ ਹਾਂ। ਇਹ ਕਚਾਰੀ ਦੇ ਵਿੱਚ ਮੁਖਤਲਿਫ ਮੌਕੇ 'ਤੇ ਅਸਾਂ ਦੇਖਦੇ ਰਹਿ ਗਏ ਹਾਂ ਜੋ ਇਨਸਾਨੇ ਕੋ ਤਾਂ ਬਾਖੁਦਾ ਇਨਸਾਨ ਜਿਵੇਂ ਪ੍ਰੋਫੈਸਰ ਸਾਹਿਬ ਨੇ ਫਰਮਾਏ ਆਪਨੇ ਬਣਾ ਦਿੱਤੇ। ਮੁਆਸ਼ਰੇ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਬੀਆ ਗੁੰਗਦਾਮ ਤਬਕਾ ਵੀ ਤਾਂ ਰਹਿੰਦਾ ਹਾ, ਉਹ ਵੀ ਸਾਡਾ ਹਿੱਸਾ ਹਾ, ਊਂ ਵੇਲੇ ਵੀ ਹਾ, ਹੁਣ ਵੀ ਹੈ। ਮੇਰੀ ਮੁਰਾਦ ਭੇੜੇ ਕੋਲੋਂ ਹੈ, ਬੱਕਰੀਆਂ ਕੋਲੋਂ ਹੈ, ਗਮੀ ਕੋਲੋਂ ਹੈ, ਡਾਂਦੇ ਕੋਲੋਂ ਹੈ, ਘੋੜੇ, ਉੱਠ, ਡਾਚੀ, ਗੱਡਾ, ਪੱਖੀ, ਪਰਿੰਦੇ ਸਾਰੇ ਊਂ ਵੇਲੇ ਵੀ ਉਹ ਮੁਆਸ਼ਰੇ ਦਾ ਹਿੱਸਾ ਹੁੰਦੇ ਹਨ, ਹੁਣ ਵੀ ਉਹ ਮੁਆਸ਼ਰੇ ਦਾ ਹਿੱਸਾ ਹੈ। ਇਹ ਵਾਸਤੇ ਅਸਾਂ ਦਾ ਇਹ ਦੇਖਣ ਲਾਜ਼ਮੀ ਹਾ ਜੋ ਹਜ਼ਰਤ ਰਸੂਲ ਅਕਰਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਕਿਆ ਇਹ ਤਬਕੇ ਕੋ ਇਵੇਂ ਵੰਜਣ ਦਿੱਤੇ ਜਿਵੇਂ ਟੁੱਟਦਾ ਪਿਆ ਹਾ। ਸਹੀ, ਤੁਸੀਂ ਡਿੱਠਾ ਹੋ ਸੀ ਕਿ ਇਹ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਥਿਆ। ਹਜ਼ਰਤ ਰਸੂਲ ਅਕਰਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਸੀਰਤ ਪਾਕ ਦਰਅਸਲ ਇਹਾਂ ਫੁੱਲਾਂ ਦਾ ਗੁਲਦਸਤਾ ਹੈ, ਇਹਾਂ ਐਲਬਮ ਹੈ ਜੇ ਕੋ ਖੋਲੋ ਵੇਂਦੇ ਹਰ ਤਸਵੀਰ, ਹਰ ਪੇਂਟਿੰਗ ਦਿਲ ਛਿਕੇ ਸੀ ਵੇਂਦੀ। ਜੋ ਇਹ ਦੇਖ ਗਾਲ ਦੇਖਣ ਦੀ ਹੈ, ਇਹ ਗਾਲ ਸੁਣਨ ਦੀ ਹੈ, ਇਹ ਗਾਲ ਸਮਝਣ ਦੀ ਹੈ। ਜਿਵੇਂ ਇੱਕ ਫਾਰਸੀ ਦੇ ਵਿੱਚ ਮਸ਼ਹੂਰ ਮਿਸਰਾ ਹੈ, ਕਰਿਸ਼ਮਾਏ ਦਾਮਨ ਦਿਲ ਮੇ ਕਸ਼ਦ ਕਿ ਜਾ ਈ ਜਾ। ਜਿਹੜੇ ਵਾਕਿਆ ਕੋ ਦੇਖਦੇ ਹੈ, ਭਾਵੇਂ ਉਹ ਵਾਕਿਆ ਇਨਸਾਨੇ ਦੀ ਤਰਬੀਅਤ ਦਾ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਉਹ ਵਾਕਿਆ ਜਾਨਵਰ ਨਾਲ ਰਹਿਮਤ ਦਾ ਹੋਵੇ, ਅਸਾਂ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਇੰਤਹਾਈ ਖੁਸ਼ ਥੀ ਕਰਾਈ। ਇਹ ਦੁਨੀਆ ਕੋ ਵੀ ਦੱਸੇਂਦੇ ਹੈ, ਆਪ ਕੋ ਵੀ ਦੱਸੇਂਦੇ ਹੈ, ਜੋ ਸਾਡਾ ਪਿਆਰਾ ਰਸੂਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਕਈ ਮਾਮਲੇ ਵਿੱਚ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਕਮੀ ਵੀ ਨਾ ਰੱਖਣ ਵਾਲੇ ਹਨ। ਹਜ਼ਰਤ ਰਸੂਲ ਅਕਰਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਖੁਦ ਫਰਮਾਇਨ, ਭਰਾਵੋ ਬੋਇਸ ਤੋ ਲੇ ਉਹ ਤੰਮੇ ਮਾ ਮਕਾਰੇ ਮਿਲ ਅਖਲਾਕ, ਮੈਂ ਆਇਆ ਵੀ ਹੀ ਵਾਸਤੇ ਹਾਂ ਜੋ ਅਖਲਾਕ ਆਲਾ ਕੋ ਮੈਂ ਕਾਇਮ ਕਰਕੇ ਦੇਵਾਂ। ਚੁਨਾਚੇ ਅਸਾਂ ਦੇਖਦੇ ਹਾਂ ਜੋ ਬਿਲਾ ਸ਼ੁਬਾ ਆਪ ਮਕਾਰਮ ਅਖਲਾਕ ਕੋ ਬਿਹਤਰੀਨ ਨਮੂਨੇ ਦੇ ਜ਼ਰੀਏ ਪੂਰਾ ਕਰਕੇ ਦਿਖਾ ਲਏ ਨੇ, ਬਲਕਿ ਇਹ ਕੋ ਚੋਟੀ ਤਾਈਂ ਪਹੁੰਚਾ ਕੇ ਦਿਖਾ ਲਏ ਨੇ, ਹਰ ਖੁਲਕ ਕੋ ਉਹਦੀ ਚੋਟੀ 'ਤੇ ਪਹੁੰਚਾਏ ਨੇ। ਠੀਕ, ਇਹ ਵਜ੍ਹਾ ਹੈ ਅਰਸ਼ ਦੇ ਖੁਦਾ ਵੀ ਅੱਛਾ ਅਸਮਾਨ ਤੋਂ ਗਵਾਹੀ ਦਿੱਤੀ ਹੈ, ਜਿਹੜੀ ਹੁਣੇ ਤੁਸੀਂ ਪ੍ਰੋਫੈਸਰ ਸਾਹਿਬ ਕੋਲ ਸੁਣੀ ਹੈ। ਗਵਾਹੀ ਇਹ ਹੈ ਵਾ ਇੰਨਾ ਕਾਲਾ ਅਲਾ ਖੋਲੋ ਕੇ ਨਜ਼ੀਮ। ਐ ਨਬੀ, ਯਕੀਨਨ ਤੂੰ ਅਜ਼ੀਮ ਸ਼ਾਨ ਅਖਲਾਕ ਫਾਜ਼ਲਾ 'ਤੇ ਕਾਇਮ ਹੈ। ਅਲਾਹੁਮਾ ਸੱਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾ ਅਲਾ ਆਲ ਮੁਹੰਮਦਨ ਕਮਾ ਸੱਲੇ ਤਾਲਾ ਇਬਰਾਹੀਮਾ ਵਾ ਅਲਾ ਆਲ ਇਬਰਾਹੀਮਾ ਇੰਨਾ ਕਾ ਹਮੀਦ ਮਜੀਦ। ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਰੂਮ ਮਸ਼ਹੂਰ ਸੂਫੀ ਬਜ਼ੁਰਗ ਗੁਜ਼ਰਿਆ, ਆਪ ਦੀ ਮਸਨਵੀ ਮਸ਼ਹੂਰ ਕਿਤਾਬ ਹੈ, ਠੀਕ, ਫਾਰਸੀ ਦੇ ਅਸ਼ਾਰ 'ਚ ਹੈ, ਨਿਹਾਇਤ ਪਿਆਰੀ, ਔਰ ਆਪ ਉਹਦੇ ਮੁਤਲਕ ਕੌਮ ਕੋ ਬੜੀ ਅੱਛੇ ਅੱਛੇ ਗੱਲ ਦੱਸਣ ਕਿ ਇਹ ਤੁਸੀਂ ਪੜ੍ਹੋ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੀ ਸਾਰੀ ਸਮਝ ਤੁਹਾਕੋ ਆਵੇ ਸੀ। ਉਹ ਹਜ਼ੂਰ ਦੀ ਕਹੀਂ ਇੱਕ ਸਿਫਤ ਕੋ ਸਾਹਮਣੇ ਘੇਨ ਕਰਾਈ ਫਰਮੇਨਨ ਬਹਰੇ ਈ ਖਾਤਮ ਸ਼ੁਦਸਤ ਊ ਕੇ ਬਜੂਦ ਮਿਸਲੇ ਊ ਨਏ ਬੂਦ ਨਏ ਖਾ ਹੰਦ ਬੂਦ। ਇੱਕ ਗਾਲ ਅਸਾਂ ਜੂਦੋ ਸਖਾ ਕੋਈ ਗਿਣ ਗਿਣੋ, ਕੋਈ ਵੀ ਗਾਲ ਹੈ, ਠੀਕ ਹੈ, ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਆਪ ਦੇ ਇੱਕ ਪਹਿਲੂ, ਇੱਕ ਬ੍ਰਾਂਚ, ਇੱਕ ਟੁਕੜਾ, ਇੱਕ ਸ਼ਾਖ ਕੋ ਗਿਣ ਗਿਣੋ ਜਿਹੜੀ ਜੂਦੋ ਸਖਾ ਦੀਏ ਤਾਂ ਮੌਲਾਨਾ ਫਰਮੇਨਨ ਹੀ ਵਜ੍ਹਾ ਕਨੇ ਆਪ ਕਾਮਿਲ ਅਖਵਾਏ ਗਏ, ਖਾਤਮ ਅਖਵਾਏ ਗਏ, ਸਖਾਵਤ 'ਚ, ਮਾਲ ਕੋ ਵੰਡਣ 'ਚ, ਮਾਲ ਕੋ ਦੇਵਣ 'ਚ, ਦਿਲ ਖੋਲ ਕੇ ਖਰਚ ਕਰਨ ਦੇ ਵਿੱਚ, ਮਿਸਲੇ ਉਹ ਨਏ ਬੂਦ
اونجی مثال نہ تھئیے نہ خواہند بود نہ کوئی بے وہ جی مثال قائم کر سکسن۔ سبحان اللہ، اے جے سونے طریقے نال انہیں دسائے کہ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جیرے گوشے کو، جیرے تصویر کو، جیرے پینٹنگ کو چاہو اوہ تو آکو دسے سی کہ مثلے او نئے بود نئے خواہند بود، نئے خواہند بود کہ نہ اونجھے کوئی مثال تھئیے پیچھو نہ آئندہ تھی سی۔ یعنی رسول کریم صلی اللہ علیہ وسلم ہی واسطے خاتم ٹھہرائے گئے ہیں جو آپ اخلاق بے مثل ہن۔ مثال انہیں دی ہنے سنیے تو سانجو سخاوت نہ آپ جیاں کوئی تھی سی نہ آپ جیاں کوئی تھے۔ اساں دسن اے چاہنے آئے ہون کہ آپ نے سچ مچ این جانور کو جیسو جے کو اسا گنگدام طبقہ آتے ہیں، بے زبان ہیں، بے زبان ہیں، بول نہیں سکتے، الا نہیں سکتے، تہاڑے رحم و کرم دے اوتے ہیں، انہیں کو تسا رکھو، انہیں کو بھوکھا رکھو، انہیں کو دانا دیو، پانی دیو، تہاری مرضی ہے، نہ دیو تہاری مرضی ہے، مر ویسے آنکھ نہیں سکتے منہ کریں۔ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم دا ایک واقعہ ہے جرا حضرت عبداللہ بن جعفر بیان کرے نا۔ اچھا دسن ایک جہڑے ایک جہ تو لنگدے پیا ہن، ٹھیک ڈٹھے نے تا ایک اوٹھ رنگدا بیٹھے۔ اچھا آپ کول ہو گئے نوں دے، اچھا ڈٹھے نے اون دے اکھیں چو پانی وی ہے، ٹھیک جی میں روندا بیٹھا ہوں، روندا بیٹھا ہوں۔ آپ نے اوندے ہاتھ منہ دے اوتے ہاتھ وانج پھیرے، اچھا پیار نال، او کوئی اللہ سائیں دی مہربانی اے جی تھئیے، پیارے رسول شفیق دا ہاتھ تھا، شفقت والا ہاتھ تھا، او چپ کر بیٹھے، پر سکون تھی گئے اور سکون نال بہ گئے۔ حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اتھائی بس نہیں کیتی، اچھا آپ نے فرمائے مار کا بھراو ایندا مالک کے رائے کے رائے، ایک جنا اگو آ گئے نوجوان آ اوہاں کے سہی اے اٹھ مائڈا ہے، اچھا آپ فرمائے یار آ اے بھوکھا بیٹھے اے روندا بیٹھے، ای میں کو دھان دیتی ہے، ای میں کو دھان دیتی ہے، میں تے کو دسنا پیاں جو ای کو کھوا پلوا ایندی خدمت کر، اچھا اور خدمت کران دے واسطے تقوی اختیار، تقوی اختیار، سبحان اللہ، ہر گال دے وچ لفظ تقوی اے جھاں انہیں دی گھٹی اچ بلھائے نے، ہر چیز دے وچ، ہر چیز دے وچ، جانور نال سلوک کرنا پئی تقوی، گھر والے نال اٹھدا بہندا ملدا پئی تقوی۔ آپ نے فرمایا تقوی اختیار کرے بھوکھا ہے، بھوکھا ہے، واسطے میں کو اے دھان دینا پئے، میں کو اے دھان دینا پئے۔ مجھے مانے وچ تو سید سے نہ پاؤ کہ انہیں جانور کو ای زبان دے دیتی ہے، شاباش ہے، ظاہر ہے جڑا گنگدام جنی زبان کوئی نہیں، شکایت نہیں، بولی سمجھی نے اور او دھان دیتی ہے، انہیں دی زبان آپ بنے کھڑے، آپ بنے کھڑے، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ ایک واقعہ دسے نا میں تو کو کہ رسول پاک صلی اللہ علیہ والہ وسلم فرمینن کہ ہر جاندار شائے صحیح سہ رکھن والی شائے دا صحیح صحیح کوئی بھی تسا نیکی کرو تا اونا تو کو اجر ملسی، سبحان اللہ۔ ایندے کنٹیکسٹ وچ تناظر وچ او حضور پاک صلی اللہ علیہ والہ وسلم ایک بہت سونا پیارا اپنے واقعہ دوستاں کو اصحاب رضوان اللہ اجمعین کو بھی دسے نن، صحیح او واقعہ کچھ ای ہے سیں کہ ایک دفعہ ایک باز دسے نن کہ او گندی عورت آئی، بعد سے نہ کوئی کوئی جوان ٹھیک ہے جو بھی ہاں وہ پانی پیوان گیا کھڑا خود اتنے بھر بھر پانی پیندا کھڑا اون اترے میں تھے یا جوان جائیں بھی ہے اون دیٹھے ایک بہو تسا کتا ہے وہ ریبڑی چٹانا پہ شدہ صحیح پانی تا ہے کہنا پانی کہنا وہ ریبڑی چٹانا پہ مٹی نال جبان نال چٹانا پہ پیاس آپی بجھاون واسطے صحیح اترے لگی پہ ہے اترے لگی پہ ہے صحیح اون اترے میں یا جوان جو بھی ہاں وہ خوہ چوال گئے اپنا کھلا پیراز دا پیزار لہا کر رہی ہاں اوندے چ او پانی بھر کے آئے منہ نال چا کے آئے یا چا کے آئے جون بھی ہاں او کو پلائے اس کتے کو ہی موقع دے تے انہیں فرمایا کہ اللہ سہی او کو بخش دیتا اون بندے کو یا رحمت کو سہی میڈا آپ باقاعدہ طور تے اپنے دوستاں کو بھراویں کو ایک قصہ سنے نے ہن، اچھا او آدے ہن یارو ایک میں یہ جہاں واقعہ سنیا ہوئے تو کوئی میں دسنا، اچھا او قصہ اے ہے جو ایک مسافر بھاویں او خاتون ہے اترے میں تھی تے بھاویں جوان ہا خوہ تے گئے، ٹھیک اتھا تو آکو پتہ ہے خوہ اے جہاں نہ ہونے ہن جیویں خوہ ہون اسا ڈٹھی ودے بالکل
ਉਹ ਖੂਹ ਇਹੋ ਹੁੰਦੇ ਹਨ ਪਾਣੀ ਪੀਵਣ ਕਿਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਲਹਿ ਵੱਜਣਾ ਪਾਉਂਦਾ ਹਾ ਤਲੇ ਵੜ ਵੱਜਣਾ ਪਾਉਂਦਾ ਹਾ ਸਹੀ ਉਹ ਜਵਾਨ ਆਏ ਤ੍ਰੇਹ ਲੱਗੀ ਵਧੀਆ ਸੀ ਉਹ ਖੂਹ ਡਿੱਠੇਸ ਤਾਂ ਇੱਕ ਕੁੱਤਾ ਭੌਂਦਾ ਪਾਈ ਡੋ ਅੱਛਾ ਉਹ ਖੂਹੀ ਦੇ ਗੱਲ ਦੇ ਇਡੋ ਇਡੋ ਜਿਹੜੀ ਪੱਥਰੇ ਨਾਲ ਢਕੀਲਾ ਥੀ ਆਈ ਉਹ ਇਡੋ ਇਡੋ ਭੌਂਦਾ ਪਏ ਸਹੀ ਪੀਵਣ ਵਾਲੇ ਕਹੀਂ ਉੱਥਾਂ ਪਾਣੀ ਪਾਤੇ ਆਪਣੇ ਘੜੇ 'ਚ ਆਪਣੇ ਮੁੱਤੇ 'ਚ ਗੁੱਗੀ 'ਚ ਉਹ ਵਿਟੀਂਦਾ ਰਹੇ ਚਿੱਕੜ ਬਣੀ ਪਈ ਹੈ ਉਹ ਕੁੱਤਾ ਖਾਦੇ ਦੇ ਨਾਲ ਬਣ ਵੀ ਦਿਆ ਮੂੰਹ ਉਹ ਕੁੱਤਾ ਉਹ ਕੁ ਚਟੇਂਦਾ ਪਿਆ ਦੂਜੇ ਮਾਨੇ 'ਚ ਇਹ ਵੀ ਥੀ ਸਕਦੇ ਅੱਲਾ ਸਾਈ ਉਹ ਕੋ ਬੋਧ ਦਿੱਤੀ ਹੋਵੇ ਜੋ ਇਹ ਬੰਦਾ ਆਇਆ ਖੜੇ ਮੈਂ ਇਹਦੇ ਅੱਗੋਂ ਇਹ ਚੱਟਾਂ ਇਹ ਕੁ ਸ਼ਾਇਦ ਪਤਾ ਲੱਗਵੇ ਸੀ ਜੋ ਪਹਿਲੀ ਇਹ ਤੱਸਾ ਹੈ ਮੇਰੀ ਕੁਝ ਕਰੇ ਸੀ ਉਹ ਬੰਦਾ ਆਪਣਾ ਖੱਲਾ ਲਹਾ ਕਰਾਈ ਜੁੱਤੀ ਦਾ ਸਹੀ ਉਹ ਕੁ ਮੂੰਹ 'ਚ ਪਾਤੇ ਸੀ ਇਹ ਵੱਡੀ ਬਲਾ ਗਾਲ ਹੀ ਵੇ ਬਿਲਕੁਲ ਆਪਣੀ ਜੁੱਤੀ ਵਾਲੇ ਖੱਲੇ ਕੂ ਜਿਹੜਾ ਅਸਾਂ ਮਿੱਟੀ ਬੋਹੇ ਤੇ ਕੰਢੇ ਤੇ ਗੰਦ ਤੇ ਹਰ ਜਾ ਤੇ ਟੁੱਟਦੇ ਹੈ ਮਾਰੀ ਵਿੰਦਣਾ ਦੇ ਹੈ ਊ ਆਪਣੇ ਹੂ ਖੱਲੇ ਕੂ ਲਹਾ ਕੇ ਮੂੰਹ 'ਚ ਪਾਤੇ ਮੂੰਹ 'ਚ ਪਾਤੇ ਖੂਹੀ 'ਚ ਲਹਿ ਗਏ ਲਹਿ ਗਏ ਵੰਜ ਕਰਾਈ ਊ ਖੱਲੇ ਕੂ ਭਰੀਅਸ ਪਾਣੀ ਨਾਲ ਪਾਣੀ ਨਾਲ ਭਰ ਕੇ ਹੁਣ ਕੋ ਹੱਥੇ ਨਾਲ ਤਾਂ ਉੱਤੇ ਚੜ੍ਹਨਾ ਚੜ੍ਹ ਨਾ ਸਕਦਾ ਉਹ ਤਾਂ ਰੱਸੇ ਕੋ ਪਕੜਨੇ ਸੀ ਰੱਸੇ ਪਕੜਨਾ ਪਏ ਤੇ ਭਾਵੇਂ ਪੱਥਰੇ ਕੋ ਪਿਆ ਪਕੜੇ ਦੇ ਊ ਇਹ ਕੀਤੇ ਜੋ ਊ ਭਰੇ ਪਾਣੀ ਵਾਲੇ ਖੱਲੇ ਕੋ ਮੂੰਹ ਨਾਲ ਪਕੜੇਸ ਵਲਾ ਸਹੀ ਮੂੰਹ ਨਾਲ ਪਕੜ ਕੇ ਆਰਾਮ ਨਾਲ ਹਿਫਾਜ਼ਤ ਨਾਲ ਜੋ ਪਾਣੀ ਜ਼ਿਆਦਾ ਵਿਟੀਜ ਨਾ ਵੰਜੇ ਛੁਲਕ ਨਾ ਵੰਜੇ ਉਹ ਆ ਗਏ ਅਨ ਕਰਾਈ ਉਹ ਊ ਕੁੱਤੇ ਦੇ ਅੱਗੋਂ ਰੱਖੇਸ ਕੁੱਤੇ ਪਾਣੀ ਪੀਤੇ ਉਹਦੀ ਤ੍ਰੇਹ ਲੱਥੀਏ ਉਹ ਡਿੱਠੇਸ ਤਾਂ ਬੜੇ ਸੋਹਣੇ ਰੰਗ ਨਾਲ ਥੀਆ ਬੈਠਾ ਹਾ ਉਹਦੇ ਅੱਖੀਂ ਦੀ ਚਮਕ ਦੇਖਣ ਦੀ ਹੈ ਪੁੱਛਮਰੇਦਾ ਬੈਠਾ ਉਹ ਬੰਦੇ ਤੋਂ ਦੇਖ ਕਰਾਈ ਪੁੱਛਮਰੇਦਾ ਮਤਲਬ ਹਜ਼ਰਤ ਰਸੂਲ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲਿਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਭਿਰਾਵੋ ਆਪਣੇ ਮਾਰਕੇ ਕੋ ਇਹ ਦਸਾਵਣ ਵਾਲਾ ਹਾ ਕਿ ਤੁਸਾਂ ਵੀ ਇਹੋ ਜਿਹੇ ਮੌਕੇ ਆਵੇਨ ਤਾਂ ਇੱਕੋ ਹੱਥੇ ਚੋਂ ਵੰਜਣ ਨਹੀਂ ਲਿਆਉਣਾ ਈ ਸਵਾਬ ਕੋ ਵੀ ਹਾਸਲ ਕਰਨੇ ਔਰ ਗੁੰਗਦਾਮ ਦੀ ਜਾਨ ਬਚਾ ਕਰਨੀ ਅੱਲਾ ਸਾਈਂ ਦੀ ਖੁਸ਼ਨੂਦੀ ਵੀ ਹਾਸਲ ਕਰਨੀ ਹੈ ਇੱਕ ਇਹੋ ਜਿਹਾ ਨਾਲ ਰਲਦਾ ਮਿਲਦਾ ਬੀਆ ਵਾਕਿਆ ਵੀ ਹੈ ਜਿਹੜਾ ਇੱਕ ਪ੍ਰੇਮਿਤ ਹਾਈ ਮੈਂ ਦੱਸਿਆ ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਦਫ਼ਾ ਇਹ ਤਾਂ ਤੁਸੀਂ ਫਰਮਾਇਆ ਕਿ ਕਿਵੇਂ ਆ ਹਜ਼ਰਤ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਹ ਸਭ ਕੁਛ ਸਬਕ ਦਿੱਤੇ ਕਿ ਇਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਦਾ ਸਲੂਕ ਸ਼ਫਕਤ ਦਾ ਕਰੇ ਸੋ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਕਿੰਨਾ ਸਵਾਬ ਮਿਲ ਸਵਾਬ ਮਿਲਸੀ ਹੁਣ ਸਾਨੂੰ ਇਹ ਵੀ ਦੱਸੇ ਦੇ ਪੈਣ ਨਾਲ ਕਿ ਅਗਰ ਖੁਦਾ ਨਾ ਖਾਸਤਾ ਤੁਸੀਂ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਇਹਦੀ ਸਜ਼ਾ ਵੀ ਜ਼ਰੂਰ ਸਜ਼ਾ ਵੀ ਮਿਲਸੀ ਇਹਦੀ ਉਹ ਇਹ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਸਾ ਦੱਸੇ ਨੇ ਰਸੂਲ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕਿ ਇੱਕ ਦਫਾ ਇੱਕ ਔਰਤ ਨੇ ਬਿੱਲੀ ਪਾਲੀ ਬਿੱਲੀ ਰੱਖੀ ਸਹੀ ਉਹ ਕੈਦ ਕਰਕੇ ਰੱਖਦੀ ਉਹਨਾਂ ਨਾ ਛਿਛੜੇ ਦੇਂਦੀ ਨਾ ਉਹ ਕੋਈ ਖੀਰ ਦੇਂਦੀ ਨਾ ਉਹ ਕਦੇ ਕੋਈ ਟੁੱਕਰ ਦਾ ਗਿਰਾਂ ਸੱਟਿਓ ਉਹ ਕੋ ਮਰਨ ਝੋੜਾ ਰਲਾ ਦਿੱਤੋ ਦੇਖਣਾ ਗੱਲ ਹੈ ਕਿ ਜਾਂ ਤਾਂ ਉਹ ਪਾਲੇ ਨਾ ਜੇ ਉਹ ਕੋ ਪਾਲੇ ਤਾਂ ਬਾਤ ਪਿਛੇ ਉਹਦੀ ਖਿਦਮਤ ਕਰ ਰਿਹਾ ਅੱਛਾ ਖਿਦਮਤ ਨਾ ਕਰੇਂਦੀ ਹੈ ਤੇ ਬਾਧ ਕੇ ਤਾਂ ਨਾ ਰੱਖੇ ਹਾ ਬੰਦ ਕਰਕੇ ਤਾਂ ਨਾ ਰੱਖੇ ਛੋੜ ਕੇ ਖਾ ਪੀ ਆਵੇ ਉਹ ਕੋ ਕੈਦ ਕੀਤੀ ਤੇ ਪਈਏ ਉਹ ਸਹਾਦਾਰ ਹੈ ਸਹਾ ਰੱਖਦੀ ਹੈ ਜਿਵੇਂ ਅਸਾਂ ਸਹਾ ਰੱਖਦੇ ਹਾਂ ਆਖਿਰ ਉਹ ਚੁੜਦੇ ਛੋਦੀ ਮੌਤ ਦੇ ਮਰਨ ਦੇ ਕਰੀਬ ਪਹੁੰਚ ਗਈ ਰਸੂਲ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮੈਨਨ ਕਿ ਉਹ ਤ੍ਰੇਮਿਤ ਜਿਹੜਾ ਬਿੱਲੀ ਕੋ ਈ ਹਾਲਤ 'ਚ ਪੁਚਾਏ ਸੀ ਉਹ ਹੁਣ ਉਹਦੇ ਉੱਤੇ ਦੋਜ਼ਖ ਦੀ ਭਾੜਾ ਸੀ ਉਹ ਦੋਜ਼ਖ 'ਚ ਵੇ ਸੀ ਦੇਖ ਮਾਰਾ ਭਰਾਵੋ ਦੇਖਣ ਦੀ ਗੱਲ ਹੈ ਕਿ ਜੀ ਨਿੱਕੀ ਛਈ ਗੱਲ ਹੈ ਮਾਮੂਲੀ ਬਤਾ ਹੈ ਬਿਲਿਆਨ ਯਾਰ ਰੋਜ਼ ਮਰਦਿਆਂ ਪੈਣ ਵਜਨ ਥੀਆਂ ਬਿਲਕੁਲ ਕੋਈ ਸਾਈਕਲ ਮੋਟਰ ਤਲੇ ਆਏ ਨਾ ਕੋਈ ਪਾਸੇ ਕੇ ਗਏ ਨ ਕਿ ਕੁੱਤਾ ਖਾ ਗਏ ਚੀਰ ਫਾੜ ਗਏ ਕੁਝ ਥੇ ਲੇਕਿਨ ਆਪਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਇਹ ਡਿੱਠੇ ਜੋ ਉਹ ਬਿੱਲੀ ਕੋ ਇੱਕ ਮਾਈ ਨੇ ਇੱਕ ਇਨਸਾਨ ਨੇ ਇਹ ਤਕਲੀਫ ਦਿੱਤੀ ਹੈ ਇਹ ਦੁੱਖ ਦਿੱਤੀ ਹੈ ਆਪ ਦਾ ਪਿਆਰ ਤੇ ਸ਼ਫਕਤ ਭਰਿਆ ਦਿਲ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ ਔਰ ਇਹ ਜੇ ਸੋਹਣੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਬਿਨੇ ਕੋ ਦਸਾਏ ਨੇ ਕਿ ਦੋਜ਼ਖ ਦੀ ਭਾ ਉਹਨੋ ਤੇ ਦੱਸੋ ਕਿ ਜਿਹਦਾ ਵੱਡਾ ਅਜ਼ਾਬ ਹੈ ਭਾ ਮਾਮੂਲੀ ਸ਼ਾਇ ਹੈ ਅੱਲਾ ਤਾਲਾ ਸਾਕੂ ਇੰਗਲੈਂਡ ਗਾਲੀ ਕੋਲੋ ਬਚਾਵੇ ਅਸਾਂ ਵੀ ਹਜ਼ਰਤ ਰਸੂਲ ਪਾਕ ਦੇ ਆਪ ਫਰਮਾਨ ਤੇ ਫਰਮੂਦਾਤ ਤੇ ਅਮਲ ਕਰੇ ਦੇ ਜਿਹਨੂੰ ਇਹੋ ਜਿਹਾ ਬੀਆ ਵਾਕਿਆ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਦੱਸਿੰਦਾ ਪਿਆ ਹਮੀ ਜੋ ਇੱਕ ਜ਼ਿਕਰ ਇਹ ਆਉਂਦੇ ਕਿ ਉਤਰੇ ਮੈਂ ਅੱਛੇ ਅਖਲਾਕ ਦੀ ਮਾਲਿਕ ਨਾ ਆਈ ਉਹ ਵੇਂਦੀ ਪਈ ਹੈ ਰਾਹ ਗਿੱਦੀ ਟੁਰਦੀ ਵੇਂਦੀ ਆਈ ਰਾਹ ਤ੍ਰੇਹ ਲੱਗੀ ਹੈ ਖੂਹੀ ਡਿੱਠੀ ਇਸ ਅੱਛਾ ਤਾਂ ਉੱਥਾਂ ਉਹ ਆਪਣੇ ਪੀਵਣ ਵਾਸਤੇ ਪਹੁੰਚੀਏ ਠੀਕ ਉੱਥਾਂ ਵੰਜ ਕਰਾਈ ਦੇਖਦੀ ਹੈ ਤਾਂ ਇੱਕ ਕੁੱਤਾ ਬੇਹੋਸ਼ ਥੀਆ ਪਏ ਅੱਛਾ ਉਹ ਕੁ ਤਰਸ ਆਵੇ ਉਹੋ ਦਾ ਉਹੋ ਤਰੀਕਾ ਕਰੇਂਦੀ ਹੈ ਜਿਹੜਾ ਤਰੀਕਾ ਹਜ਼ਰਤ ਰਸੂਲ ਪਾਕ ਕਿਸੇ ਦੇ ਵਿੱਚ ਆਪਣੇ ਭਰਾਵੇਂ ਦੋਸਤਾਂ ਕੋਲ ਦੱਸੇਂਦੇ ਹਨ ਊਂ ਵੀ ਉਵੇਂ ਖਲਾ ਲਾਏ ਵਿੱਚ ਵੜ ਗਈ ਹੈ ਖੂਹੀ ਦੇ
اتھو کلیں بھر آئیے او کو آ کے پلائے سی او کتا جی پئے اٹھی پئے کتے دی جند بہو اوکھی نکل دی نکل دی بالکل پیا تا بے ہوش ہا مویا کائن ہا پانی او کو جلے ملے او وقت اٹھی بیٹھے اللہ تعالی نے ذرا غور کرن دی گال ہے جو اون واقعے دے اوتے این نیکی دے اوتے صرف کتے کو پانی پلاون تے اون دے سارے بادا مالے کو ایک پاسے رکھ کے او بشک دیتا بشک دیتا بشک دیتا سی اے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بھراویں کو نسیتا ہی گالو ہن جو مارکا تساں وی ایویں ٹر دے ودی ہو ایویں گھر رکھ دے ہو ایویں بازارے چ ویندے ہو ایے گنگ دام جتھاں مل دین تو آکھو باویں گھرن تے باویں باہرن انے نال تساں چنگا سلوک کرو ایویں ایویں ایک واقعہ اے ہا کہ ایک انصاری ہاں عورت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انصاری بھی تے ساکو دسے سو جو انصاری او جے ہک تے مہاجرین ان مکہ کنے ہجرت کر کرے بالکل ٹھیک او آئے ہن مدینہ مکے کولو مدینے وانج بیٹھے مدینے وانج بیٹھے بی جے مدینہ اج پہلے کنے رہن پہلے کنے رہن انہاں کو اساں اسلامی اصطلاح وچ اچھا انصار آ جائے انصار یعنی او انصاری صحابیہ جے رسول پاک دی مدد کرن والے ہن مدد کرن صحیح ہے صحیح ہے بالکل ٹھیک ہے او ہک صحابیہ رضی اللہ تعالی عنہ سفر وچ انہاں دے کٹھے ہن رسول پاک اچھا صلی اللہ او اپنی ڈاچی تے چڑھی بیٹھی ہے او اپنی ڈاچی تے سوار رسول پاک صلی اللہ علیہ وسلم اپنے اوش ڈاچی تے ویندے پے اپنے ویندے پے ٹھیک ہے ہن جیویں کہ تو پتہ ہے سارے میں دے بھراویں کوئی پتہ ہے کہ جٹ بھرا جڑے ویلے کاوڑے چانن اٹھ نہیں ٹردا ڈاچی نہیں ٹردی گڈھا گھوڑا نہیں ٹردا داند نہیں ٹردا کو مندے گالیں کیا سوٹے ماری پرانن چھپکا ماری پرانن لانتا بھی جیندن صحیح ہے ایویں اون خاتون نے انہوں نے لانت بھیجی صحیح وہ جری ڈاچی رک رک ونجے اڑ اڑ ونجے ٹرے تیرے تے اللہ دی لانت لانت بھیجی کیا مصیبت ہے تکو گالی کٹن دے بعد رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دیکھو شفقت دا انداز دیکھو جانور دے نال جڑا انسان دے نال اتنا اور ہن جانور دے نال سلوک دیکھو سبحان اللہ کہ مائی بیوی تائیں دے تے لانت بھیجی ہے بالکل ہن ای لانت بھیجی ہوئی کہیں جانور دے نال اسا چل پھر ٹر نہیں سکدے اسا ٹر نہیں سکدے ہن ای کو کھول دے آزاد کر دے سبحان اللہ ہن ای سبق وچ ای واقعے وچ ای سبق وی ساکو مل دے کہ ای گالی گلوچ گالی مندے کجا مارن چھمکا مارن او کو علیحدہ دار کو صرف گالی کٹن بالکل صحیح ہے ایندی سزا کتنی آئی کہ او اپنی داچی کنے ہتھ دھو بیٹھی اور کو کتنا بڑا داچی تو پتہ ہے اوے دا ہک اج دی سمجھو وڈی کنوے ٹرک ہا ایے سمجھو بالکل ان کنے کو ہتھ دھونے پائے گئے اور ایندا واسطے بنے کو وی تے ساکو وی کان پائے گئے ہیں تے ساکو وی ہاں ہمیشہ واسطے سبق مل گئے بالکل صحیح کہ اسا ہولا ہتھ رکھو دیکھو نا اسا گال سیدھی ہے اون ڈنگر کو اون جانور کو گالی مندے پہ کھڑ دے یا لان تے بھیجے دے پے او تے گنگدا مو کہیں شاید پتہ کہیں شاید پتہ او کو کیا پتہ تو کیا ہدا پے کیا نیمے پیا ہدا بالکل گال اے تھینی پئی اے جو اساں خام خا ایک مشکل تے تکلیف وچ پوندے پئے ہیں اللہ تعالی دی رضا حاصل کرن سے کرنے پئے اون دی ناراضگی گھندے پئے اللہ سیں تو اوے نا پسند کرے تے اللہ دا بھیجو ایک بیا واقعہ تو اکو میں دسے نا آپ ایک جا تے ٹردے ٹردے پڑا کیتے نے سنگتی دوستی کٹھے بہ گئے اچھا جی کریٹیاں بہو ہو جہاں لئی لانے ہاں کریٹیاں ہو جان زیادہ تر ککریاں اچھا اچھا اون دے اوتے چھوٹی ککری ہے کوئی وڈی نہ ہے اتنی اونتھا ایک آلھنا بنائی پی ہے چیڑی اچھا ہن ایک جا تے روایت وچ آندے جو آنے لا تھیاں تھا اون دے چیڑی دے تے آپ کتے چگن گئی ہے یا بی روایت وچ آندے جو ڈو اون دے بچے لا تھیاں وچ ٹھیک ایک نوجوان جو اٹھے اچھا اون یا او آنے ہن چا گدن یا او ڈو جڑے نکے بچے ہن وہ چاہ گی دینے ٹھیک چاہ کرائیں اپنے پٹکے اچ رکھے نے سا اچھا تھوڑی دیر گزریے جو او چیڑی وال آئیے اون ڈٹھے اون دے آنے ہن تا او کائی نہیں کائی نہیں یا بچے ہن وال ہن بچے ہن او کائی نہیں اچھا او اوتھا ہی پھرن تے اچھا پھر کر لگ گئے سر تے چوں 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 کر کے اون اپنا شور مچا دیتے حتا کہ حضرت رسول پاک دے ڈے ڈے آ کے پھریے رسول پاک فورن فرمینن مار کائیں دی گال سنی وے کیا دی کھڑی ہے جو پھر دی پیے تے روندی پئی ہے یا تا تو سائیں دے آنے چاتن یا تا ایندے کو بچے ہن چاتی کھڑے ہو کہے چاتن دسو اون نے آکھے او سے فلانا جوان سادہ جڑا ہے اون اے چاتن چا اچھا آپ نے ناراضگی دا اظہار کیتے فرمایا ہنے ہنے وانجو سے رکھ
وہ درگدا گئے اون آ گئے میری مجال ہے میں کنے غلطی تھی گئی بس چرکی تھی یہ او نتیجہ تھا اتھائی رکھے نے او چیڑی آرام نال بہ گئی ہے اوندا چلکن ختم تھی گئے چون چون ختم تھی یہ حضرت رسول پاک فرمائے ڈٹھے وے رکھا کیویں اون جانور کو پیار تے سکون آ گئے او بیٹھے تھے آئندہ ایجھے موقع تے اے کم نہ کرائے کدائے بیا واقعہ اے ہے کہ آپ ویندے پے اچھا راہ سہرائے ہن سہرائے تو کو پتہ ہے قبیلیاں بہو ہو جاں ہاں بہو ہو جاں اون قبیلیاں اے سارے گھرے والے قبیلیاں کنے بہو خطرناک اچھا سارے بنی تے جڑے مار کا راندن آں دے وینن انہاں کو چنگا پتہ ہے جو اے قبیلی بہو خطرناک ہی ہوندی ہے تے راندی وی لکھن دے حساب نال ہے رتی قبیلی ہوندی ہے اوتھا ڈٹھے نے تاں اون قبیلی دی کھڈ وچ اچھا بھا لگی پئی ہے اچھا آپ فوراً ناراض تھین اچھا بھئی وہ تو سا بھری شاہ ہے او کو ساڑی ہے تو سا سارے جو ایک ہی کام کیتے اچھا صحابی نوجوان آگئے ہاں یا رسول اللہ گالے ہے جو اساں تے تھئی پڑا پے کرن دے ہسے راندے پے ہسے یہ قبیلے نے آپو ون ہاں اسا کو نہ بچاویں آپ فرمائے یا جا بٹا ہوں ہاں جا یا پیچھے اوندی کھڑ دو تے کوئی ریت چا دے ہوں مٹی چا دے ہوں یہ کام تا کتے نہ کرنا جو تسا او کو بھا نال ساڑی ساڑی کہیں جاندار کو قبیلی سا رکھ دیے دیکھو تو صحیح حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم جتھاں دنیا دے سردار لوکیں دی تربیت کرن دے کھڑن اتھاں اے وی ہے کہ جانوے حتی کہ قبیلی تائیں کو بھی خیال رکھنے چھوٹی مخلوق کتنی پیاری گال ہے اون صحابی وی تے نال والے سارے وی ول اگو گال دی گال ٹر دی ائی جویں دے جو ہن بے مار کا حال گندے ہیں جو ولیو پیچھے ساری گال دسے نے ہن جو حضور ایویں اساں قبیلے ہن ایویں چیڑیا ہن ایویں ایویں واقعہ ہن حضور اے کچھ فرمے دے گئے او سارے وقت بنے کو دسے نے وین رہندے ہن اے ایک ایک زبان تے گال پہنچ ویندی ائی او کم ول نہ تھیندا بالکل اے ہاں آپ دی تربیت دا نتیجہ ایویں اون زمانے چ ایک رواج ہا کہ جیڑا وی مال ہووے ہا او کو ٹھمبے نے ہاں بالکل صحیح ہے ٹھمبے نے کی ویاں یا تے تتی داتری نال کوئی لوہے نال کدہی اون دے ناسے تے ہاں ناک دے اوتے یا منہ تے گچی تے صحیح جے جے ٹھمب لینے ہاں داغ لینے ہاں نشان لاون جو سنجڑی جے سنجڑی جے بالکل صحیح لنگر دا مال علیحدہ ہوندا حج دے واسطے مال علیحدہ ہوندا بالکل صحیح ہے ایں دے نال جانور کو سخت تکلیف تھیندی ہے منہ دے اوتے ٹھمبڑ ظاہر ہے جے ویلے تتی کو کٹ لگدا پئے نک کو لگے بھا لگے سائیں ہائے پوری جیڑی داتری اے ٹھمبڑ واسطے چئی وینن او اون ویلے اے جی تتی تے رتی ہوندی اے جو اے پتہ نہیں لگدا داتری اے یا بھائی ہاں ہن رسول پاک صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم جے ہمدردی پیار شفقت نہ صرف انسان واسطے بلکہ جانور واسطے بھی بھری ہوئی ہے سبحان اللہ انہیں فرمایا کہ جانور کو ای کدی نہ ٹھمبائے اگر ٹھمبڑا وی ہے ہاں تا پوچھ تے پیچھے ہڈی تے دال اتو چوڑے تے چوڑے تے ہاں پچھلے چوڑے تے ایتھا ٹھمبو نشان لاونے وے اپنا تسا ملکیت ظاہر کرن واسطے یا جی بھی کہیں غرض واسطے لاونے بالکل تے تسا اتھا لو کم از کم جانور کو تکلیف تا گھٹ تکلیف گھٹ تھی گھٹ تھی سی اے جڑا نک دا اے تے بہو نازک جا ناسا ساڑ گدے ہاں اے تو کیا کیتی ہاں سبحان اللہ اج دے حکومتے وی 1400 سال بعد قانون بنایا ہوا ہے اے ہر جانور کو ٹھمبیندے او اوے ٹھمبیندے پچھلے چوڑے دے پچھلے چوڑے دے ہن دے فخر کرن کہ اسا چارٹر بنائیں فلانے بنائیں ایکچولی بنیاد اوی جن تا او چارٹر آ جڑا دیتا گیا اے تا 1400 سال پہلے دیتا گیا او دور جے ویلے انسان بیڑے بکریا دی گار سبحان اللہ یہ واقعہ اے ہے ایک صحابی گزر دے پائیں گلی دے اتنے ڈٹھے نے تو کہیں پکھی کو بدھ کرائیں اچھا او کو کچھ نوجوان نشانہ بنے دے اچھا اچھا اپنے نشانے دی پریکٹس پے کرنا مشق پے کرنا شانچی بن دے شاباش ہے او بدھا پرندا او کو مرے دے پے او پھڑکدا پے ظاہر ہے او صحابی فورن دیکھ کرے انہاں کو دے اوئے جوانو اوئے بالو کیا کرے دے پے او اچھا انہاں کہ اساں تے چاچا سائیں یہ مشق پے کرے دے ہاتھ سیدھا پے کرے دے آوانے بالکل نہ پرندے کو پکھی کو جانور کو بدھ کے نہ مارو نہ مارنا جے تساں اپنا نشانہ مارنے تا سیہڑ درگدا پے مارو چھوڑ کے چھٹا ہے سیہڑ درگدا پے او کو مارو مارو
یا جانور ہے وہ کمارو پکھی ہے وہ کمارو مرغا بھی ہے مارو ہاں اے کام تساں بالکل نہیں کرنا صحیح او سارے کو موقع دوتے کان پائے گئے جو حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صاحب کو این کام کرنے روکے بیا دفعہ آپ لنگ دے پائیں دو نوجوان ہیں اپنے اپنے کھوتے تے سوار ہیں ٹھیک جی میں کرسی بنا کر ہی اساں باہ ونجوں ہونی کھڑ وینن ہاں گڈا دے ویلے او اپنے کھوتے کو روک کرائی انہے تے چڑے بیٹھن گال ہی ہاری کرن کھن کوتا کھڑے ہاں بیٹھن آرام نال اوتے حضرت رسول پاک صلی اللہ علیہ والہ وسلم فورن فرمایا نا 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 ای راہ ٹر دے جانور تے یہ کرسی بڑا کے نہیں بڑا نہیں بڑا ای راہ دی اصل گال وی ہئی لیکن اصل پرابلم اصل پرابلم ہاں ایو ہے جو او کو نہ کھڑو نہ کھڑو کو چھوڑ دیو اس کو کو چھوڑ دیو وان کرے آرام نال بہو کہیں تھڑے تے باڑے وے گھر باڑے وے ماچے تے باڑے وے اے طریقہ غلط ہے این دے نال جانور کو تکلیف تھی نہیں تکلیف تھی نہیں پیو کھڑے چاہیے تے تہاڈا اپنا اخلاق ٹھیک ہے او وی چنگا نہیں لیکن سب تو وڈی گال اے ہے کہ جانور کو تکلیف تھی نہیں کھڑے چھوڑے اور تسا چڑے بیٹھو ضرورت دے وقت تو سواری کرو اپنا سامان لڈو جے رجا کرے آونے او ونجنے او کرو بالکل لیکن یہ طریقہ غلط ہے جڑا تساں ایتھا بہ کے شروع کیتی بیٹھے ہو بلکہ ایک دفعہ تو فرمینن رسول پاک صلی اللہ علیہ وسلم کہ بعض دفعہ سوارے کنے او سواری زیادہ حمد کرن والی حمد کرن والی حمد تو مراد ہے کہ اپنا فرض پورا کرنا اپنا فرض پورا کرنا انسان کئی ویلے بھول ویلے سستی کر ویلے لیکن اللہ سہی اودی جیڑا فرض دی ملائے او نہیں چھکدا او اپنا نہیں چھڑے جی گھوڑے دے بارے دشا گئے اللہ سہی رسول پاک فرمینن صلی اللہ علیہ وسلم کہ اینے موج برکت ہے اینے مٹھے تے برکت مٹھے وچ برکت اے اپنا کام وفاداری یا جیڑا وی دے ذمہ ہے اپنا پورا کرن دے پورا کر بالکل صحیح ہے کہ جی انسانے کنے وی ودھا کرے بعد اوقات بالکل حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما اے روایت کریں آن حضور شکاری پرندے کو مارن کی تے منع کی تے اچھا جرا شکار کریں دے ہاں بازے شکرائے شکرائے اکابے اے جرے شکار کرنے والے پرندے تو سائنے کو نہ مارو نہ مارو اچھا انسان بھی فطرتن شکاری ہے بالکل مزید دیکھو اچھا فرمینا قبیلی کو نہیں مارنا اچھا ماکھی والی مکھی کو نہیں مارنا کیوں جی میں تسا آپ دسائے ہونے فی شفا للناس اندے وچ لوگوں دے واسطے شفا رکھی گئی ہے صحیح اے ماکھی اے کھاون تے استعمال کرن واسطے اوہ تا بنے دیے صحیح اے اکو نہیں مارنا اوندے علاوہ بے ایچے پکھین جرے توتا اے انہیں کو نہیں مارنا اے خوبصورتی واسطے ہیں اے پالن واسطے ہیں رکھن واسطے ہیں نہ اے کھاون واسطے ہیں نہ کچھ واسطے ہیں ہی تعلیم دا تا نتیجہ ہا اثر جرا حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام نے ایک دفعہ شکار کر کے توتا انہ کو آن دیتا گیا ہاں انہیں فرمایا کہ میاں ہر ویلے ہر پرندہ او مرن واسطے کھاون واسطے نہیں مریجن واسطے نہیں کھبیجن واسطے نہیں کئی تا خوبصورتی واسطے ہاں اگر جی غلطی نہ علی سناپ واسطے ہیں بالکل صحیح ہے اچھا ایویں میں ایک عرض کراں کہ دیہاتی برا جٹ تو کو پتہ ہے ہاں ایک ہی وار بنائی ودرانن ہاں سدیجنا اٹھ ہاں چا بار رنگدا کیوں ہے صحیح ہے انہوں نے مطلب ہے سرویندہ اٹھے آپ کو ہاں تو وقت باہر رنگ دیں بار چویندہ پائے تو والا باہر کے رنگ دیں پائیں تو یا تو اٹھنا صدیج یار تری تے شان جی کمی پہ آن دیئے وہ ایک کنسپٹ یا تصور بنایا ہوئے کہ اٹھے میاں لد دے ہوئے ایک جی میں لڈی بنجو بار دے ہو بالکل صحیح ہے حالانکہ دیکھو رسول پاک صلی اللہ علیہ وسلم دا ایسا کو کی جہاں پیارا اسوہ حسنہ ہے کہ ترائے بندے کنے زیادہ تسا کدی نہ سواری سبحان اللہ انے دے تے ترائے کنو زیادہ نہ بلائے میں عرض کرنا ایک دفعہ جنگ دے تے ویندے پین صحیح اٹھ ہن کا نا سواری ہے کا نا ہاں اونے تے چار چار پانچ پانچ وارے دے تے ظاہر ہے پہنچنا ہی ہے ایمرجنسی یا نازک مرحلہ ہے ہن این باریک موقع تے وی تسا چھوٹی چھوٹی گال کرے دے کھڑے ہو صحیح ہے بجائے اینے کہ جڑا ہن تسا وار اپ دسائیے سنیے بالکل صحیح او وی فرمائیں ترائے کنے زیادہ نا واری واری تھی باقی ٹردے جلو دھردے جلو اے قانون اپنی جات راسی توڑے اساں جنگ تے ونجوں توڑے اساں ایمرجنسی تے ونجوں جتھاں ونجوں جانور اٹھے اترائے کنو زیادہ نہیں ملاونا ایندو تے کیجا پیارا ہے اصول دس سبحان اللہ اتنی اوکھے موقع تے وی ایویں
एक दफा आप लंघते पाए ना। अच्छा जी। एक जवान है अपनी बकरी को कन्ने को पकड़ के ते उकु घीली छिकी पाए। अच्छा। बकरी दी जी में आदत है ओ तनी थई पिए छिकवाई पिए अगू तो नहीं टूट दी। आपने ई वाक्य को देख कर ई गाल को देख के फौरन उको आखे ना बाबा। अच्छा। कान को नहीं छिकणा ये नाजक शाये इतरो टपो सी उको दुख सी औख थी सी एक गिची को लो वाल देखे तेरी मर्जी है उगानी पाई वदी है उंदे जरे आम तौर ते असा गानी पवेने हैं प्यार कनु भी सुजाना पे को नहीं उको ने छिके तेरी मर्जी वाल कनु गिची आले कने या करे कोई टोर ई नहीं टोरना जीवे तो कान्ने को लो पकड़ के एक घिली पई हुन देखो बजाहिर रोजाना ए काम थींदे देहाते में शाबाश तोडे खीर खंड जिवे आजड़ी सादे देहाती भी हां बिल्कुल बिल्कुल खया जो करेनन पिछो कुहाड़ी सठेनन तो नहीं देते उठा सीधी वाई लगसी पट्टी वाई लगसी बिल्कुल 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 ये तो बिल्कुल आम मामूल है ये जी सोनी गाल देखो तो सा बारीक जई जानवे ते शफकत दा इवें एक समंदर है जरा वांदा खड़े ठाठा मरदा खड़े ओ बकरी दे कान ते छिकी जण ते भी आप पसंद नहीं फरमेंदे पाए आपको तकलीफ थीनी पई है और मैंने ना बाबा इने गिची को छिकणे तुसा इको ई नहीं छिकणा इमे तुसा जथे के प्यार जब ज़बह करेने है जानवर हां शाबाश ई हुन हलाल चीज अस खांदे हां बिल्कुल हलाल काम करेने पए मेरा सैया कुर्बानी दा मौका है कहीं दी मेहमानी करनी है कोई जलसे दा मौका है कोई खरीद दा मौका है सदका वलीमा है बिल्कुल बिल्कुल हुन उठा भी सा को इतनी एहतियात दा हुक्म दिता गए के साह गिनदे पओ तो दा हक के सही ठीक लेकिन एक ख्याल कराए के इकु पहले जी में पानी पी लेंदे हो सारा ख्याल रख रही और आखरी मरहले दे भी ख्याल रखा है जेरी छुरी नाल छुरा नाल तो सदाबा करने पे कोंदे पे हो उकु दे मठी ना होवे ओ की दे ये जी दा होवे मठी चट होवे तो ओशरी फड़के पे कोंदा लहू जेरा पे ई जी तेज होवे धार ना दो कटी वने तुसा फौरन उंदा को ज़बा कर के हलाल जेरा हक भी देने पे तो आपको उंदे जी एहतियात दा तो को सुभान अल्लाह सिर्फ शफकत कितना प्यारा नमूना है कितना प्यारा नमूना है गाल वो है जो शफकत ते मोहब्बत ते प्यार इंसान नाल ता है ही है असा मुख्तलिफ वाकयात देते हैं कोढ़ी है ता उंदे नाल ले बैठन तो इंसान ता है बिल्कुल इवे कहीं भी तकलीफ वाला है कहीं बाल दी लिम वांदी पिए उको आप साफ कीती बैठन ए ता चलो आख सकते हैं जो इंसान है असा आज ये कितना प्यारा अंदाज देख दे बैठे हजरत रसूल पाक दा जो जानवर नाल शफकत दा ए आलम है जिवें तुसा दसे कि छुरी को पहले तिखा कर के तिखा करो इवें आप फरमेनन टूटन गेरा इन्हें चीजें को ना मारो। अच्छा। एक तो है कि वजन कशा का बिल्कुल हथे कशा तुम्हारे हथे क्या आसी नंबर दू ए शो दे अल्लाह सही दी हमद करने बैठानन पाए के हक हु आदे बैठानन यार तुम्हारा क्या बिगड़े दे पाए तुसा इन्हें को भी ना मारिया करो एहतियात कीती करो हर गाल दे वेच साको हाथ पकड़ पकड़ के अंगल पकड़ पकड़ के नाल टोर टोर के समझेंदे आनन और ए भी देश है कि अगर जानवर कोफड़े वे हक के हलाल है वो सेहतमंद होवे सही वो सवारी वास्ते इस्तेमाल करो अगर वो लाखे रे हां तो उंदे ते चढ़ो भी ना उकु छोड़ दे तुसा सही फरमेनन सेहतमंद हालत च सवारी भी करो फायदा चावो सेहतमंद हालत च ज़बह करके खावो भी सही बिल्कुल चेहरे दे ते उकु तुसा मुंह ते दसे ना पावे ना मारो नहीं मारना उकु मुंह ते नहीं मारना बिल्कुल ना ठंभणे ना मारणे बिल्कुल बिल्कुल सही है और मेरे प्यारे भरावो तुसा ये सुन गी दिए गुफ्तगू बाला गलुला बेकमाल ही कशफद जा बेजमाल ही हसनत जमीए खिसाले खिसाले ही वाले ही सुभान अल्लाह अल्लाह ताला जरे सादे नबी पाक सल्लल्लाहु अलैहि वाले वसल्लम को कमालात अता की थे हन उन्हें दे सबब आप हजूर सल्लल्लाहु अलैहि वाले वसल्लम जैसा को प्रोफेसर साहब ने दसाए कि पूरी चोटी दे ते फायदा उन्हें अरूज ते पहुंचा दी तने क्या ज़ाहरी हुस्न होवे क्या अंदरूनी हुस्न होवे क्या इंसान नाल हमदर्दी दा सलूक होवे क्या जानवर नाल होवे एक अंधेरा जमाना हा तारीख जमाना हा वो छट गए उन्हें दे आवन नाल और आप ही दे अखलाक ते ए आदात अखलाक ए फाजला नाल पूरा एक नेक पाकीज़ा ते हसीन ते मखलूक खुदा नाल हमदर्दी कने लबरेज हजूर दा एक नमूना सादे वास्ते भेज दरूद उस मोहसिन पर तू दिन में सौ सौ बार पाक मोहम्मद मुस्तफ़ा नबियों का सरदार मेरे भिरावो जब भी देखा है तुझे आलम में नौ देखा है
مرحلہ تائے نہ ہوا تیری شناسائی کا سادے کلو اے 40-50 منٹ ہوئے یہ جائیں سادے کلو پہلے آئیں سادے کلو بعد چاہیں یہ سجدے تک لگا ویسی سلسلہ لیکن جی میں دسائیں نے ساکو محترم بھائی نے کہ اے سلسلہ کہیں ختم ہی نہیں تھی سکتا ہر پہلو گزر لے دیکھ سو تو آپ کو حضور دے صلی اللہ علیہ وآلہ وسلم دا نواں کنے نواں پہلو نظر آسی اور اساں تھک ویسوں سمندر مک ویسن لکھدے لکھدے سیاہیا ختم تھی ویسن لیکن اے سلسلہ تواڈی پہنچ کنے بھی دور ہے جاں تسائی کو پہنچ بھی نہ سکسو سبحان اللہ اور اے بھی تو آپ کو پتہ ہوئے اللہ سہیں انہیں کو بنایا بھی رحمت للعالمین جہاں وچ انسان کیا جانور کیا سارے ہی شامل ہیں انہیں سارے واسطے رحمت تے شفقت دا سایہ بنا کے بھیجے نے اور انہیں کو پورا کر کے دکھائے میں تے بھرا وہ آخر تے میں عبد الماجد خان صاحب امجد دا خاک سار اپنی طرف انہوں دا بھی شکریہ ادا کرنے تے میں تے بھرا وہ اصا دعائیں بھراویں دی طرف جتھاں جتھاں تساں ہی وے لمے ہی وے ابھے وے پچا دھی وے پوا دھی وے سارے بھراویں کو اسادا خلوص بھرا پیار بھرا سلام میں ماں بے رسانیت ہر کو جا کے ہستند انشاءاللہ سا کٹھے ہیں ولا ملسوں اللہم صلی علی محمد و علی محمد کما صلی علی ابراہیم و علی ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد و علی محمد کما بارکت علی ابراہیم و علی ابراہیم انکا حمید مجید السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ